السلام عليكم خاوتي، واش احوالكم؟ واش ديروا؟ توحشناكم بزاف خاوتي. جيناكم فيديو جديد يخص ذكريات الزمن الجميل. راح نتفكروا خاوتي حوايج في صغرنا كانوا يصراونا في صغرنا، وما كان جزائري في العالم ما عاشش هذه الذكريات. خاوتي ربي يحفظكم كامل، نتمنى منكم ديروا لنا j'aime وتبارطاجيو لنا الفيديو وديروا لنا تعليق في الباهي، وماذا بكم تفعلوا الجرس باش يوصلكم كل جديد خاوتي كل يوم. وبربي ان شاء الله رانا نديرو في فيديو جديد، راهو جايكم غير جديد خاوتي. تهلاو فينا، دعمونا، وان شاء الله نكونوا في حسن ظنكم خاوتي. ربي يحفظكم كامل. السلام عليكم خاوتي، نبداو نتفكروا الذكريات الجميلة مع بعضنا خاوتي. ما تنساوش j'aime و abonner وبارطاجيونا الفيديو واعطيونا بتعليق باهي خاوتي. نبداو باول فيديو مع بعضنا، نزيدو شوية الصوت خاوتي. يا الخضراء ديري حالة، هذه خاوتي الأغنية هذه نتفكر انايا كي كنت نتفرجها خاوتي. الأغنية هذه تذكرني قبل المباراة، قبل أي مباراة في الجزائر ديما يديروا الإشهار في القناة تاع TVA 3، فهمتوني خاوتي؟ نشفى ديما كل ماتش في وقت عنتر يحيى ومجيد بوقرة ومطمون، في وقت أم درمان هذيك، فهمتوني؟ المهم خاوتي نكملوا مع بعضنا. شي يعجبني الشايب هذا خاوتي، نموت عليه. خضرا ديري حالة، خضرا ديري حالة، خضرا ديري حالة، يا الخضرا ديري حالة، يا الخضرا ديري حالة، حالة ديري publicité خاوتي على نجمة. وهذه إيه ايامات زمان يا خاوتي. تشوفوا اللعبة هذه شكون اللي ما يلعبهاش اخاوتي؟ ما كانش واحد ما يلعبهاش. تشوفوا الكود اخاوتي اللي باي يخليك ما تموتش، راه يا خاوتي نشفالها. والكود هو normalement 787879، normalement يخليك كي تقيس هذاك لا او الدودة تاع نوكيا خاوتي. تشفاو لها إيه ذكريات ولا اجمل اخاوتي. هذا من افضل الكرتون اللي كنت نشتيه بالنسبة ليا ملي كنت صغير خاوتي. افضل كرتون، افضل comique، افضل ميكي كنت نشتيها خاوتي، كنت نحبه، وهو كرتون محب ليا ملي كنت صغير خاوتي في الصغر تاعي. تيلي طابيز نشفى خاوتي، كانوا يديروه في قناة سبيستون كبير. او خاوتي ثاني شكون اللي كان يتفكر سبيستون ايام العز؟ هذا خاوتي نشفى كوميكات اللي كانوا فيه كونان وابطال ديجيتال normalement. المهم قدام كارتون والله نشفى خاوتي، يعني نشفى عندي ذكريات وذكريات ما اجمل ذكريات. كوكب الاثارة والغموض. زيدوا نروحو خاوتي لواحد اخر، ذكريات واحد اخر. ما نتذكرش ايامات زمان خاوتي، ايامات قناة سبيستون. كل واحد يقولنا خاوتي في التعليقات وش من كوكب كان يحب. او هذا الكرتون الثاني اللي نحبه، هذا اسمه كي كبرت شوية خاوتي في عمر normalement 7 سنوات في 8 normalement ولا 9، والله ما شفيت. المهم مش كي كنت صغير خلاص، كي كنت صغير خلاص كنت نشتري تيلي هيا قوموا من جديد، هيا قوموا النصر نريد، نزيدوا حوم التشاؤم، شدوا اواصر التلاحم، انزعوا دموع الخسارة لصاحب الجدارة، ننسى طموح تدو غير مسموح، تصنع الأبطال، ايو ايو حال، ايو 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 ايو. عامر وزين وجهاد سيد. والله يا خاوتي ذكريات ما تنساوهمش خاوتي، والله ذكريات ما يروحوش من البال. ما كان جزائري ما عاش الذكريات هذه. من جديد هيا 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 يوم النصر نريد. بلا محال يوم جديد هيا يوم النصر نريد. هيا هيا اجمل جزء خالتي، هذا هو اجمل جزء. او. با با. هذه ما كانش اللي ما عاشهاش ثاني. Play 1، play 1، goal. goal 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 goal. بطلت التعليق، بطلت. با با با. انا كي تمشي ال jeu ما كانش واحد ما فرحش باللوغو هذا خاوتي كي يخرج. او البلاي ستيشن ثاني، يا خويا يا خويا الذكريات يا خويا. هذه خاوتي كي ما تمشيش، كي ما يقراش السيدي، كي ما يقراش السيدي هكا تصرا. بلاي ستيشن 2 هنا كي يقرا السيدي فرحة الجزائريين. شوفها هاي فرحة الجزائريين. goal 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 goal. بطلت التعليق، بطلت. وصلنا لنهاية الفيديو، نتمنى منكم تدعمونا، تبارطاجيونا الفيديو، وديروا لنا j'aime، وديروا لنا تعليق باهي، وطابونيو، وفعلوا الجرس خاوتي باش يوصلكم كل جديد خاوتي. اتهلاو خاوتي.